بس منا دوستدار من نباں باندا۔ بیا دلا اونان کتا مرچی، بیا دلا اونان کتا مرچی، تئی گلیں دیدار من نباں باندا۔ دوست منا دوستدار من نباں باندا، دل سرا منا دار من نباں باندا۔ پہ کیا سنگار وتا درگول، پہ کیا سنگار وتا درگل، تو کنئے سنگار من نباں باندا، تر نبی گموار من نباں باندا، دوست منا دوستدار من نباں باندا۔ اے جہاں ویران نبی ابید، اے جہاں ویران نبی ابید، بیت گل و گلزار من نباں باندا، دوست منا دوستدار من نباں باندا، دل سرا منا دار من نباں باندا۔ واجہ دین حسین خاص استاد بزرگ واجہ منی کہ ایشی باوجود کہ مریض بوتا، بلے باوجود دفتر کو مزنیں ہمتے چش ہستا، آنے کہ راہ بوتا، راہ سک راہ۔ آنچو منتوار چون واجہ محمد پہلوی کہ جی ماشین گونا بارے۔ واجہ عبدالواحد وداری۔ پاک راہ دے گنت۔ وداری ٹیم پاک دیم they. باز وش میرین جان۔ سلامت بات۔ میرین، میرین۔ میرین، میں میرین۔ اللہ پاک نام کے دوستی جہان واہ۔ عبدالواحد وداری کے سنگت ہم اکس میں دوستی دارے۔ کہ گپ چوش انت کہ منی واب مدام واب نہ بنت۔ واترا۔ گپ چوش انت کہ منی واب مدام واب نہ بنت۔ ہرچ زک بیتگ و باندا چو ہما داب نہ بنت۔ سواد و زوادا گوں دگہ عین و دو ٹکے کافا۔ واترا۔ سواد و زوادا گوں دگہ عین و دو ٹکے قافا۔ دوازدہیں آب اے تازی ء منی آب نہ بنت۔ سواد و زوادا گوں دگہ عین و دو ٹکے قافا۔ دوازدہیں آب اے تازی ء منی آب نہ بنت۔ درد باں۔ درد باں بستگیں زمزیلاں گوں تئی چو زاناں۔ درد باں۔ درد باں بستگیں زمزیلاں گوں تئی چو زاناں۔ مسکیں ملگور ء گلیں لال ء منی تاب نہ بنت۔ ارے واہ واہ۔ باور انت مرچی کہ زوراک تمرد انت باندا۔ باور انت۔ باور انت مرچی کہ زوراک تمرد انت باندا۔ پہ منا ظلم ء پدا گوستگیں آ باب نہ بنت۔ آ کہ گمزیر و گم ء بار ء وتارا لڈنت۔ آ کہ گمزیر و گم ء بار ء وتارا لڈنت، او وداریگ آ تئی۔ تئی پیما چو وش واب نہ بنت۔ گپ چوش انت کہ منی واب مدام واب نہ بنت۔ ہرچی زیک بیتگ و باندا چو ہما داب نہ بنت۔ منتوار۔ گپ چوش انت کہ منی واب مدام واب نہ بنت۔ ہرچی زیک بیتگ و باندا چو ہما نیاتکا، نیاتکا، چاہ مچن۔ دروت و درہبات دیوان۔ بابا مبارک قاضی صاحب ءِ نام ءَ یک دستونکے۔ ارے واہ واہ۔ تئی مرگ ءَ جکائیں مئے سار ستک شو۔ تئی مرگ ءَ جکائیں مئے سار ستک شو۔ تئی مہر ءِ ہما رستگیں بازار ستک شو۔ تئی مرگ ءَ جکائیں مئے سار ستک شو۔ تئی مہر ءِ ہما رستگیں بازار ستک شو۔ بیدئے ترارا چون گوشئے اے ماہ تاب نے۔ بیدئے ترارا چون گوشئے اے ماہ تاب نے۔ بیدئے ترا اوں بامے استار ستک شو۔ بیدئے ترارا چون گوشئے اے ماہ تاب نے۔ بیدئے ترا اوں بامے استار ستک شو۔ اے باگ ءِ پل درائیں گیمرتگاں گوشئے۔ اے باگ ءِ پل درائیں گیمرتگاں گوشئے، بے چاڑیں بلبلانی نوں بار ستک شو۔ اے باگ ءِ پل درائیں گیمرتگاں گوشئے، بے چاڑیں بلبلانی نوں بار ستک شو۔ راجا وتارا قبرے شنکا پدا کتا۔ راجا وتارا قبرے شنکا پدا کتا، تو قاضی چداں رپتے اے دار ستک شو۔ راجا وتارا قبرے شنکا پدا کتا، تو قاضی چداں رپتے اے دار ستک شو۔ قاضی ترا گوں دیدگ آژناگ بوت نہ بوت۔ رفیق صاحب، قاضی ترا گوں دیدگ آژناگ بوت نہ بوت، رازانی موسما گوں دیدار ستک شو۔ منت وار۔ بشکرد۔ باقی بشکرد۔ رفیق راہچار ہما واجہ کہ وتی شعر و دستونکاں بلوچی زبان ءِ زندگ کنوکیں۔ دگہ چار۔ ما ہوں آئی راہچار ایں، ما ہوں آئی راہچار ایں۔ نہ تو پٹاک ایشی بیار جا۔ ہمایان سرا برو۔ ایشی بیار جا۔ اے راہچار، ہمایان سرا برو، لتی چی ہستیں، بلاکان سرا برو۔ نہ بابا۔ نہ، نہ، نہ کپے۔ زور مچن باز۔ باز زور مچن۔ دروت و پرمہریں سلام دیوان ءِ پرمڑاہیں دوست و واجہاں، استاداں، عزیزاں، بزرگاں۔ وش اتک کناں شمارا دوستاں چہ وتی نیمگا۔ استاد آسکانی، عابد آسکانی صاحب گوں وتی نادراہیں جاور ہالاں اتکا وتا سر کتگی۔ چو چابہار سنگتاں ما گندگا آں، اکتر دیدگا ما گندگا آں، تو شما اتکے، شمئے مہرانی ہزار منت۔ اے ساہ ساز، اے مہر ءِ گم، اے زندگی منی نہ ایں۔ تو دگرے قصہ ءَ کنے، منی وتی منی نہ ایں۔ قاضی یک بندے انت کہ قاضی چہ دنیا شتہ، بلے نمیران انت۔ قاضی ہمیشہ نمیران انت۔ شاعرے یا کہ گنوکے، بلے تچکیں مردے، قاضی ءَ دہر ءَ وتی نام نمیران کتہ۔ من باز منتواراں چہ واجہ لال بخش بلوچزئی ءَ کہ مارا آئی ءَ لوٹتگ و ما بہر زرتگ اے دیوان ءَ۔ چہ درستیں سنگت و واجہانی منتواراں۔ بازیں عرضے نے، شعر وانے، دکتر ایوب چو چم سورداں مردم حیران تو کجام بندہ بوانے۔ ہما کہ لوکترے۔ بلے گپ چے کہ ما پیشرا چار نفر آتکے، دو نفر ما شعر نہ وانی۔ مطلب چے کہ آئی نام مار آیا۔ یک دستونکے۔ قاضی صاحب بابت ءَ ما ہچ گپ جت نہ کنیں کہ استاد۔ استاد عابد آسکانی ءَ گوشتگیں وتر گوشتگ ہچ پش نہ کپت۔ پرچا کہ آئی گوما زند ءِ یک بلاہیں گھڑی آئی گوما ہمراہ بیتا، ہمراہدار بیتا۔ آئی ءَ کہ بس من اے گوشت کناں کہ قاضی ہما مردمے کہ یک چکے بہ نام کمبر وانینی، ڈاکٹری کاں کوئٹہ ءَ چہ پدا رو دبئی ءَ، دبئی ءَ وانی، پدا کئیت ہمے چک بلوچستان واسطہ کولی قربان شہید بیت۔ اے کمبر قاضی بیتا، ڈاکٹر۔ اے ہما قاضی کہ وتی چکا وت روان دنت۔ اے کہ نہمارمیں دستاں منی گوارے جیگا، یک شعرے۔ اے کہ نہمارمیں دستاں منی گوارے جیگا، چم پہ منی زندگی ءَ زند بیگ مانا نے۔ اے کہ نہمارمیں دستاں منی گوارے جیگا، پہ منی زندگی ءَ زند بیگ مانا نے۔ او پگر چو زندانی ءَ زندانی ءَ زندان کتا۔ پگر چو زندانی ءَ زندانی ءَ زندان کتا۔ چے تپاکی ءِ ہبر بوتیں گوشگ مانا نے۔ پگر چو زندانی ءَ زندانی ءَ زندان کتا۔ چے تپاکی ءِ ہبر بوتیں گوشگ مانا نے۔ او چی ءِ بستار گڑا جند ءِ تہا کرد مبی۔ چی ءِ بستار گڑا جند ءِ تہا کرد مبی۔ جاک و جکائیں ہبر ہشکیں سرگ مانا نے۔ شپ چروئیں گوش مردم وتی ہنکینا۔ شپ چروئیں گوش مردم وتی ہنکینا۔ حق شوہاز ءَ برو جنت مدگ مانا نے۔ روک استار بدن ادلساں واب کپاں۔ مہلا سمی۔ روک استار بدن ادلساں واب کپاں۔ مپت بہتام جنگ گر کنگ مانا نے۔ من نہ کشتا کہ حرام انت ہمے یکے ہبر۔ من نہ کشتا کہ حرام انت ہمے یکے ہبر۔ دژمن ءَ سیت کتا مات و مڑگ مانا نے۔ چے رفیق پشت کپی پہ ترا چی ہست دگہ۔ چے رفیق پشت کپی پہ ترا چی ہست دگہ۔ چہ وتی جند ءِ زمین ءَ چہ سدگ مانا نے۔ اے کہ نہمارمیں دستاں منی گوارے جیگا، پہ منی زندگی ءَ زند بیگ مانا نے۔ واجہ اجازت ءَ شعری وانگ ءَ غیر۔ ہون برانزیں روچ شہمان نود شنزیں ماہکاں۔ ہون برانزیں روچ شہمان نود شنزیں ماہکاں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ مات صفیہ شہید کامران مات انت۔ ہون برانزیں روچ شہماں نود شنزیں ماہکاں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ و اے شہیداں کامرانیں آزمانے دزتا۔ اے شہیداں کامرانیں آزمانے دزتا۔ ببخش چم نزوراں۔ اے شہیداں کامرانیں آزمانے دزتا، سر نہ پاریزیں سراں سر سرزمین ءَ سر کتا۔ دنز پادے جان شوداں اید پیشانی وراں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ سنگ آندیکے کتا پہ کور مئیمیں مردماں۔ سنگ آندیکے کتا پہ کور مئیمیں مردماں، مرگ رہشونے کتا پہ کور پہمیں آدماں۔ چے نہ پہمیت میتگا و چنکہ پہمے دیگراں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ دروگ بندیں سجدگاں تئی نیتاں گوازی کتا۔ دروگ بندیں سجدگاں تئی نیتاں گوازی کتا، شرط بستگ گوازگیں تپلانی تو گوازی بازی کتا۔ و نام اسلام ءِ دپائیں کرد جنا رستراں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ پنت بے وادیں دگہ چی مکر کت بخشوشگاں۔ پنت بے وادیں دگہ چی مکر کت بخشوشگاں۔ اے رفیق ءِ چم دیستاں چے نہ کت بخشوشگاں۔ شد گرازاں اڈ ششتاں ہون درشتاں جنتراں، مکرانیں دل نہ لرزاں مات صفیہ گنگراں۔ منت وار شما۔ منت وار واجہ۔ مئے قانون ایشی کہ ہر کس چدا بلے۔ سنگت توار پیداک شر یا نہ، من دلگوشی کنم۔ جی، توار برابر ہیں واجہ پارے، توار وش ہیں۔ ہاں، وش، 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 وش۔ گوش دار۔ پتر گڑا آپ بدے، چنایا بدے، آپ بدے۔ آپ بدے، شکر ہے۔ آپ بدے۔ تئی ساہگائیں ساعت و سال، تئی ساہگائیں ساعت و سال، دلا منی سر سنبھال۔ یک بار پدا بگوشی، یک بار پدا بگوشی، من دلگوش نہ۔ پدا بگوشی۔ تئی ساہگائیں ساعت و سال، واہ۔ تئی ساہگائیں ساعت و سال، دلا منی سر سنبھال۔ باز وش۔ مانتگاں کدی بے ارمان، مانتگاں کدی بے ارمان، ہما کپوت مال۔ کم توار برز کنے با۔ یک دو گل انجیرے، یک دو گل انجیرے، گران انت عشق وبال۔ آچشانی ساعت، آچشے ساعتا ترا ہوار، دم مکن گونا ہر آواز۔ منی تو ازل محبت ہے۔ منی تو ازل محبت ہے۔ واہ، واہ، واہ۔ دردیگاں سوزیں تار۔ واہ، باز جوان، باز جوان۔ مولما یاد تئی تران۔ مولما یاد تئی تران۔ مولما یاد تئی تران۔ بستاکاں شپے شار۔ باز جوان۔ آسودگاں تئی سلاماں۔ باز وش۔ آسودگاں تئی سلاماں۔ آ ہست و حیاتاں ڈلکار۔ باز۔ شربتاں درد تئی لبزاں، شربتاں درد تئی لبزاں، ہلکاں سوتیں ہر گال۔ واہ۔ شاد ملپداں زہیر۔ واہ۔ شاد ملپداں زہیر، ارس کہ نہ بنت انتقال۔ واہ۔ داد مراداں ترا ابید، داد مراداں ترا ابید، دجن واگے نہال۔ سلام۔ باز وش، باز وش۔ واجہ زہیر دے۔ عابد زہیر۔ زہیر۔ چاپی دیگہ۔ باز وش۔ باز وش، باز وش۔ شاہ کہ دست پوچ نبی چہ بغل بون در بی۔ واجہ بلی بلی نشتہ سر کہ وہ بازی نام یاد جب من توار کر۔ بیا، بیا۔ چاپ دے، ماشاءاللہ۔ آخر دے، ہم پوچھتا کہ برداشت کر۔ ہاں، ہاں۔ تا بازار دے، رنگ اس بازار سی۔ کتاب 25 دانہ شمئے اجازت ما۔ نیم پول یک سنگت۔ واہ واہ، باز وش۔ اے دل ءَ کئے دستری پہ مہروانی لک بیاں۔ مہر سانگا ہر دری کاراں زمانگ ڈک بیاں۔ اے دل ءَ کئے دستری پہ مہروانی لک بیاں۔ مہر سانگا ہر دری کاراں زمانگ ڈک بیاں۔ واہ، واہ، واہ۔ بے درد شہر ءِ جنوزام چنڈیا پنڈوگریں۔ بے درد شہر ءِ جنوزام چنڈیا پنڈوگریں۔ دور سرداراں مزاناں چورہانی حق جاں۔ واہ، واہ، واہ۔ ٹپ چا ماتا زبہریں ماتو ءَ جودے گمیں۔ واہ۔ ٹپ چا ماتا زبہریں ماتو ءَ جودے گمیں۔ ہچ ورا اوستے نماری بے وسی ءَ وک جاں۔ واہ۔ ملکموتا نیست بیسا کئیت بیواری پتو۔ واہ۔ ملکموتا نیست بیسا کئیت بیواری پتو۔ آ ترا سندھی چہ بیلاں سنگتاں یک یک جاں۔ واہ۔ مردمی آیگے مستاگ گونیں دیدگاں۔ باز جوان۔ مردمی آیگے مستاگ گونیں دیدگاں۔ مہروانی بات مہمان چم کہ مرچی سک جاں۔ باز جوان۔ مہر بیمارا تئی دیریں پتو اومان کتا۔ واہ۔ مہر بیمارا تئی دیریں پتو اومان کتا۔ بیا دلے ہونانی رنگا تئی ہناریں رک جاں۔ واہ۔ سومرے باید ستک دلگران بہ بی انچو نہ رو۔ باز جوان۔ سومرے باید ستک دلگران بہ بی انچو نہ رو۔ باداں کشاں کشک زوری گام جنت و چک جاں۔ مہر سانگا ہر درے کاراں زمانگ ڈک جاں۔ اے دلا کئے دستگری پہ مہروانی وک جاں۔ باز۔ باز۔ بلے۔ مئے مہمانے کہ مروچی آتکگ استان، مئے مہمان سمارگ استان۔ اگر شعر ما وانتی پر واجہ طارق عکس کئے بی، درستانی عکس بی۔ ساتھ بگرے۔ ہاں۔ طارق عکس بگر نا، درستانی عکس گری تو طارق عکس نہ گرے۔ گار بنگش و بنگیج، جہاندار و جہان ءِ۔ واہ، واہ۔ بیگار جہان، ہچی و بے نام جہاندار۔ واہ، واہ۔ دروت و درہبات دیوان۔ تو من بنگیج ءَ درہبات دیں دیوان ءِ برجم داروکاں واجہ لال بخش ءَ، ارشاد کار مستر ءُ انچوش واجہ محمد شکاری ءَ یک بلاہیں کارے کتگی ءُ بلوچی سیاہگ ءِ راست نبیسگ ءَ وانینتگ ءُ واجہ عرفان بوت ءُ آئی ءِ باسکاں چہ استاد عابد آسکانی ءُ استاد برجان دگہ واجہانی اجازت ءَ من لوٹیں وتی شعرے بواناں، بلے چونکہ نمیرانیں قاضی ءِ یات انگت تازہ انت، ما قاضی ءِ یک شعرے واناں۔ باز جوان۔ ہانی منی ماتیں وطن۔ واہ، واہ۔ ہانی منی ماتیں وطن، دل پرچے مونجاں کپتگئے؟ واہ۔ دل پرچے مونجاں کپتگئے؟ کئی ترانگاں جیڑئے مدام؟ اچ کئی زہیراں زیادہیں، زاری کنانے گام پہ گام۔ واہ، واہ۔ اچ کئی زہیراں زیادہیں، زاری کنانے گام پہ گام، کئی گم نہ مریناں ترا۔ ارے واہ۔ کئی گم نہ مریناں ترا، کئی یات چو ماری دجنت، کئی درد لیٹاں اندرا، داتگ ترا کئے چو عذاب، ہاں۔ پرچی ورے چو بے تتاب، کئی وعدہاں رد کپتگے، چہر گرے چو آسیاب، ارے واہ۔ افسوس و ارمان صد ہزار، گریوے چو تپلا زار زار۔ ہاں۔ باز۔ افسوس و ارمان صد ہزار، گریوے چو تپلا زار زار، میلے منا کہ ایمنا سہتے بننداں پہ قرار۔ واہ۔ دنیائی دوریں سرے، ہاں۔ کارنت جہان بے شمار، سہتے منا ہم موہ بدے۔ واہ، واہ۔ کارنت جہان بے شمار، سہتے منا ہم موہ بدے، ریچاں دلے زنگاں وتی، چو سہب سنجا موجریں۔ واہ ترا۔ ریچاں دلے زنگاں وتی، چو سہب سنجا موجریں، ظاہر کناں رنگاں وتی۔ باز۔ ظاہر کناں رنگاں وتی، من ہم چو شیہا ہانی ءَ باریں گماں تنگاں وتی، بازیں گماں تنگاں وتی۔ او ہانی منی ماتیں وطن۔ ہانی منی ماتیں وطن، ہانی منی مسکیں ڈگار، ہانی منی کوہ و دمگ، ہانی منی ترشتیں تلار، ہانی منی زر نیلگیں، ہانی منی توپان و ہار۔ واہ۔ ہانی منی جت و شپانک، ہانی منی دہکان کار، ہانی منی ملاڈ و مید، ہانی منی ہمراہ و یار، ہانی زوادیں ڈاک و ڈن، واہ۔ ہانی گلابیں تاک و پن، ہاں۔ ہانی مرادانی دمن، ہانی بہارانی چمن، ہانی منی ماتیں وطن۔ ہانی منی ماتیں وطن، ماتیں وطن، مات مکہیں، دل پرچی مونجاں کپتگے؟ دل پرچی مونجاں کپتگے؟ کئی ترانگاں جیڑے مدام، اچ کئی زہیراں زیادہیں، زاری کنانے گام پہ گام۔ ہاں۔ سہتے منا ہم موہ بدے۔ سہتے منا ہم موہ بدے، ریچاں دلے زنگاں وتی، چو سہب ءِ سنجا پر رچاں، ظاہر کناں رنگاں وتی۔ ارے واہ۔ شمئے منتواراں۔ واہ۔ ہو، ہو۔ واجہ عرفان بلوچ پدا دانشجو فارسی و فرنگی، بلوچی پہ شعارا مثل چیے؟ مثل درود شریف پیش۔ و ما دعا لوٹیں چہ عالماں کہ بگوشاں، اے عالماں ہرچی میدر مشت نصیب تا بگوشاں، اللہ بہ شعران تپاک بکن۔ آمین۔ اللہ بہ شعران ہست حیات بکن۔ آمین کہ شما حاضر۔ آمین۔ ماتی زبان پجار مئے۔ باز وش۔ ماتی زبان پجار مئے، زندے ہمک بستار مئے۔ واہ۔ واہگ کلاتانی کلات، ساحل مئے، بادگیر مئے۔ زبردست۔ خاکے ظہور شاہ منتگ، دوست و دلیں دلدار مئے۔ واہ ترا۔ دروت و پرمہریں سلام دیوان واجہیں برات و ہاتونی گواراں۔ امیت کناں کہ شمئے حال وش بیت و مدام وشیانی منگیرا باتے۔ گوں مچ راجا ہوار۔ من شمئے کستر عرفان بلوچ۔ منی گپ دو بہر انت، یکے پہ ماتی زبان ء و دومی پہ نمیرانیں ابا قاضی ء۔ باز وش۔ راست منیں واجہی ء چطوریں زندوستی گپے جتگ کہ پہ مردم ء انچوش ساہ ء زیرگ لازمی انت، ہمے پیما زبان آئی واسطہ لازمی انت۔ شما زانیت ماتی زبان پہ گاری ء سیمسراں سر بیگا انت و چنت وہدا پیسر یونیسکو ء گوشت، باز زبان است کہ پراہیں گیدی ء تہا کہ آیانی ہبر کنوک انگشت شمار انت و گار بیگا انت۔ وتی ماتی زبان ء بوان ات، بزان ات، نبشتہ بکن ات، وتی پدریچ ء اے سکین ء ہم بدیت کہ بے سواد ہما انت وتی ماتی زبان ء سرپد مہ بیت۔ انچوش کہ شما زانیت، بلوچی زبان ء مزن شانیں لچکار نمیران عطا شاد یک جاہے ء گوشیت کہ من بازیں وہدے ء ڈنی زباناں شاعری کتگ، بزاں کہ فارسی و اردو، و لہتے مردم گوشیت کہ اے نمیرانیں واجہ ء انگریزی ء شاعری کتگ، بلے اے پیما کہ من بلوچی زبان ء شاعری ء بلوچی زبان ء وتی ہیال، وتی مارشت درشان کتگ، دری زبان ء درشان کت نہ کتگ۔ و ہمے پیما ایرانی مزن نامیں شاعر محمد حسین بیجک یا کہ ہما شہریار گوشیت، من زیادہ زیادہ فارسی لچہ نبشتگ، بلے اے وڑے کہ من وتی ترکی شعر پہ درور حیدر بابا ء تہا وتی مارشت و ہیال درشان کتگ، فارسی لچہان توکا نہ بیتگ۔ منی مول و مراد چہ اے گپاں اش انت کہ پہ بنی آدم ء احساس و مارشت درشان کنگ ء ماتی زبان بے درور انت۔ ہما راجے زندگ انت کہ آئی ء زبان زندگ بہ بیت۔ نمیرانیں مبارک قاضی، منی ٹوٹل ء نئیت کہ چشیں بلوچے واجہ ء نام ء نہ اشکتگ بہ بیت۔ مبارک قاضی چہ ہما شاعران انت کہ اے واجہ ء شعر گیشتریں مزن نامیں گشندہ وانتگ انت، انچوش کہ نمیرانیں نورخان بزنجو بہ بیت۔ و اے واجہ ء بارہ ء یک اردو زبان شاعرے گوشیت کہ اگر قاضی ء گوں اردو زبان ء شاعری بکتیں، لازم ہندوستان ء مردماں آئی پرستتگ ات۔ پہ اے واجہ ء روگ ء مئے ماتیں زبان، مئے راج سک پرسیگ انت۔ انچوش کہ گوشنت، سوہوئیں شاعرے ء روگ ء گال چورو بنت، ہمے پیما گوں ابا قاضی ء روگ ء بلوچ شاعری چورو بوت۔ ابا پہ بلوچ راج ء بلوچی زبان ء ابدمان بوت۔ قاضی وتی نمیرانی ء چوش نازیت، داں کوچگاں آسے بلیت تو زندگ ئے۔ واہ، واہ۔ داں کوچگاں آسے بلیت تو زندگ ئے۔ داں برز ء استالے جمیت تو زندگ ئے۔ داں بلبلے پرسیگ بیت تو زندگ ئے۔ داں بلبلے پرسیگ بیت تو زندگ ئے۔ داں جنگل ء آسکے ازیت تو زندگ ئے۔ واہ، واہ۔ داں آسمی پلے سرپیت تو زندگ ئے۔ داں کوسراں گرندے کپیت تو زندگ ئے۔ داں بزگرے پاتاں گوپیت تو زندگ ئے۔ داں شوانگے میشاں زریت تو زندگ ئے۔ داں رندی دیوانے جمیت تو زندگ ئے۔ داں قول و اقرارے ٹہیت تو زندگ ئے۔ داں عاشقے ارساں شلیت تو زندگ ئے۔ داں عاشقے ارساں شلیت تو زندگ ئے۔ داں شاعرے شعراں گوشیت تو زندگ ئے۔ داں روچ گردشتاں گوزیت تو زندگ ئے۔ داں روچ گردشتاں گوزیت تو زندگ ئے۔ قاضی داں شپ گوں یا واباں انسریت تو زندگ ئے۔ بلوچ سبز و بلوچی میزران بات۔ داں واجہ شعر گوشیت تو زندگ ئے۔ دوست بیتگ دکان بند کن۔ شاید گوشتا یک شپے غریب بیتی جوانکی ات۔ تئی معتاد۔ واجہ معتاد، چطور کہ نوبت نہیں چی؟ یہ شام کرانا ہوتا ہے۔ خب، جوانی مندی، منی بعد پیش کرنا۔ کاری چیزی، شیشہ چیزی، چیزی، شان جوان ہمیشی چوکاں، معتاد، بیماری، بیماری باید علاج بکنی۔ یک سچی، یک درد بکن بشان۔ ہمے چوکی کہ معتاد ہے، من معتاد جا کارا کہ چوکاں جوان دکتر۔ اگر شی معتاد بیتی چی کوش، چوکاں بار کو۔ خب، یہ شما عزیزان، معتادانی حال بزرگ، نہ کہ بری جیسے زیرے۔ داریش کنی، ترکش بزرگ، نا۔ راجو بوگی بھی کہ زندگ بارے کدی تک زندگ ہے۔ زندگ بارے کدی تو زندگ ہے، سرجمی زندہ وتی شرجی نہ ہے۔ کشکرے پٹے بدام ہاکم پرام، ما حیالاں گوکے و بچکندگ ہے۔ واہ۔ دوست بیلاں دوست بیلاں آدرمی زرشان کتا، انگت جوری گلاں تو زندگ ہے۔ من دلا جزم کہ دروہیت زندرا۔ من دلا جزم کہ دروہیت زندرا، تو کہ زندے تو سر بندگ ہے۔ یک توشی غیرت تو شر بے۔ واہ۔ یک توشی غیرت تو شر بے، تو خدای نیک جوانی بندگ ہے۔ ہر سپیتن ہر سپیتن ہر سپیتن تو مدام ما گریوگ ہے۔ ہر سپیتن تو مدام ما گریوگ ہے۔ درد ہر کجا شرمندگ ہے۔ زندگ ہے، بارے کدی تک زندگ ہے۔ ما حیالاں تو واہ۔ اگر استعداد پدا ہمیں جائزہ انعام تقسیم بی، پر بارے کہ شوم نگبات۔ شانس ءَ وتی بہتر۔ من زاناں من گورنا منتوارم، مجلس مجلس بات۔ زبانی غلطی، لفظی، ہبری، انگور انگور بیتا۔ ہدف چی بیتا کہ شما بچکندے شما نزدیک لوگانی سر بیت، گل و شادان بات، کہ وامان بشما شادمانے، و رنگوکی جنینا۔ خب، واجہ منتوارم۔ نامانش مانے، دگہ چیزا نہیں، دگہ زبان شما نام وانگ بی۔ ما ولا گلہ کو من نام ورنے، من بلے، بلے، برزا بیا، بلے، محمد پہلوی۔ واجہ بیلو۔ واجہ بیلو۔ بلے۔ واجہ بیلو۔ و یک جمع یادداشت کرد۔ واجہ سعید علیہ۔ ہاں۔ و باز باز منتوار چہ واجہ منی گوشی دا ہست۔ واجہ علیہ جواب چہ ما۔ واجہ تو۔ واجہ استاد پائے سرا؟ عابد، اوکے۔ ہاں۔ من گوشی دی۔ کسی، کسی۔ مهندس برد، دلدار، واجہ رشید جان، رئیسی۔ استاد جان، شما بیا، من در سر قربان، بیا، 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 آئیے، آئیے، استاد جی۔ واجہ بیا۔ دیگہ واجہ، دیگہ من درو لوٹاں، دیگہ شما پہلی لوٹاں، میں اجازہ دیں۔ وہ بے دل آتے اجازہ دیں۔ خب، بس، چی بیبی آگے یکی کہ بنوانی، واجہ را نام من، سیما دابر، سیما دابر بیا۔ شتا جان، نہیں، چاپ جنے کر۔ چاپ جنے، من۔ خب۔ بلوچی زہگانی ادبی گل۔ واجہ محمد بحری محمد نظر تو استاد مزنی بلوچی زبان ہے، یک کم کی کتاب وغیرہ شما را گپ جان۔ دیگہ ہم شام بیتے کہ ما شما یک کم کی نہ۔ اولا کہ شما را بگوشاں کہ بلوچ زہگانی ادبی گل چی؟ اے یک گلی 2 سال، 2 سال یا 3 سال؟ 3 سال، ہو۔ 3 سال جوڑ کتگ ما، اے گل ءِ کارمستر استاد عابد آسکانی، کمک کارمستر استاد بادشاہ و ایشی ءَ چون مثلاً ہیئت علمی ہست و ہیئت داوری ہست و ایشاں ہست کہ بازیں سنگتی ہست۔ ما ہر سال یک حال حال برجم داریں، مثلاً مسابقہ، ہمے دابا کہ از فارسی گوشنت مسابقہ، ما گوشیں حال حال۔ اے حال حال کہ ما برجم داریں، ہر سال ایشاں یک کتابے دروشم شنگ کنیں کہ اولی شمارہ ہمیش انت۔ اولی شمارہ ہمیش انت، دومی شمارہ چاپ بوتہ، پیداک انت۔ پدا اے ہم بگوشاں کہ مئے سنگتانی نیایگ ءِ سوب ایش انت کہ شما زانیت کہ انی 28 مرچی، یک وقتا نہ بنزین ہست، نہ زر ہست، بازیں سنگتی آیگی ات کہ آیگ نبو، ما بس دو ما سئے مردم چہ پہرہ آتکگی ادا و پدا مئے کارمستر و کمک کارمستر درو ہمدا پیشا بیتگ انت۔ نوں اے کتاب بندرا ہمے شمئے وتی مواد کہ پہ مارا دیمش داتگ انت، ایشاں گچینکاری بوتہ، ایشاں کتاب توکا اتکگ انت، نوں ما ہمشاں ہر یکے چہ اے نودربراں کہ ادا وانگش بلوچی در برتہ، چمیشاں ما گوشت یک یک ایشاں ٹیکی بدے کہ لہتے سنگتاں ایشانی زر بزاں داتگ انت۔ ایشاں ہمے گپ، ہمے گیشتریں گپ من نہ کناں، من زاناں شما درست دم برتگ و بہرحال منتوار۔ بلوچی چہ نودربرانی کہ کتاب نویسیت و دیگہ دو سپاس۔ واجہ یوسف برهانزئی، یوسف برهانی، برهانزئی۔ واجہ شکاری۔ دگہ چار بجنے، استاد ہمت۔ شاباش۔ واجہ خلیل دیوانی، خلیل۔ واجہ سعود بلوچ۔ واجہ لال بخش بلوچ زئی، ماشاءاللہ۔ من این دفعه زیبتم۔ واجہ جواد ابروپرا۔ دین محمد تابان۔ بانک سیما دادور کہ وتی مزن۔ آواز ہمیشہ ہمودا اوشتاتا۔ ہمودا۔ مولانا بانک ریحانہ نوازی قرآن مند، ماشاءاللہ۔ مردم کندیان بر چاپا ترتی دیگه، ماشاءاللہ۔ عرفان بلوچ۔ واجہ مصطفی بزرگزادہ۔ واجہ منصور بلوچ۔ واجہ رئیسی۔ زکریا فروزان۔ پرورزان، زین پرورش ده، زین۔ ماشاءاللہ۔ واجہ مہندس عبدالغفار کرد گپ تشریف دارن۔ امین اللہ بلوچ یار۔ شمئے دیوان چہ دگہ برنامہ دگہ طبقہ کہ دگہ انچیں مچی میری قادر گنجی رحمت باہوٹ اللہ چی۔ مہمان نوکی آتکن۔ واجہ ڈاکٹر، مئے مہمان لہتے نوکی آتک، چہ بریسا سنگتاں آتکن۔ من پاشا بریسی دوستان کہ واقعاً من زاناں، انچو واجہ محمد پارینگوا آہر برج زر نیست، بنزین یا 70 ما جوز کتا 750,000 تومن۔ شاباش مئے بریس براتاں واقعاً بلوچی زبان خاطرا دیوان شتا۔ ویلکم وشاتے۔ شابی وشاتے۔ ڈاکٹر بل شاعری وانا۔ صحیح۔ غلام حسین داد ہندگی دیوان تا ہندگی۔ من 150 نہ دارم، چیزی چہرہ موانا۔ یا یک نامش بیار، غلام حسین داد۔ بے دیر کن، گڑا بے دیر کن۔ ببخش، ما لیٹ ایں۔ لچہ کہ تو ہردے بیائے ہنکینا۔ واہ۔ تو ہردے بیائے ہنکینا، وابانی بہشتیں بازارا۔ تو ہردے بیائے ہنکینا، وابانی بہشتیں بازارا، بے براہیں زردے سینگارا۔ اے چم پہ سلامت واب کپاں۔ واہ۔ اے چم پہ سلامت واب کپاں، تئی گم پہ سلامت واب کپاں، ہر دم پہ سلامت واب کپاں۔ مئے روچ ودار ءِ برکت بی، مئے روچ ودار ءِ برکت بی، مئے ارمانانی ساہت بی۔ مئے روچ ودار ءِ برکت بی، مئے ارمانانی ساہت بی، دوزاہیں دل ءَ مئے جنت بی۔ تو گندے میائے ہنکینا، تو گندے میائے ہنکینا، وابانی بہشتیں بازارا۔ مئے اوستانی بازار ڈری، مئے اوستانی بازار ڈری، مہرانی کرگینی دار ڈری، مئے دیدانی دیدار ڈری، مئے جلوہ ءِ سنگار ڈری۔ دل روک چگردیں اشکر باں۔ دل روک چگردیں اشکر باں۔ مئے واہگ آسا ہنگر باں۔ مہرانی راہ ءَ ڈنگر باں۔ نیادانی قصہ آسر باں۔ تو کائے نیائے پرواہ نے۔ تو کائے نیائے پرواہ نے۔ بس جہد ءِ جنگ ءَ ہون بریچ۔ تو کائے نیائے پرواہ نے۔ بس جہد ءِ جنگ ءَ ہون بریچ۔ جنگ جاہ ءَ دیما کنزاں بو۔ تیرانی نیاما کنداں بو۔ ارسانی آراں پیچاں بو۔ سور دات کلاشا جنزاں بو۔ پہ کنڈو بچکند ملاں بو۔ بس جہد ءِ بیرک ءَ باما کن۔ بس آجوئی ءِ ناما کن۔ باز وش، باز وش، باز وش، باز وش، زبردست۔ باز وش۔ سلامی بدے۔ بازیں سنگت ادا نشتگ پدا۔ دروت و درہبات منی واجہیں برات و دوست و عزیزاں۔ کہ شما مروچی اے دم و درگتاں دور دیاریں ملک، دوریں دیاراں نشتگ و مارا چارگ و گوشدارگا ات۔ ما یک یک ءَ شمئے منت ءَ گراں و اے ما شما انچو کہ شما زان، ما شما درو پرسیگین و اے پرس ءِ جاوراں پرس ءِ پتر پچینت، دیوان کنڈ کنڈ ءَ ما اے دیوان برجاہ داشتگ انت۔ ما سرجمیں راج ہم بزاں مئے درد یکے، مئے زبان یکے، مئے سرڈگار یکے، مئے درد یکے۔ و نی ما باز بزاں شمئے منت ءَ گراں۔ و اے دیوان ءِ تہا مرچی بھی دوست و سنگت دیر دراجا اتکاں، پہ زبان ءِ ہاترا، پہ تپاکی ءِ ہاترا، پہ مہر ءِ ہاترا، پہ سیاہگ ءِ ہاترا مرچی برات و دوست یکجا بیتگاں۔ منی توار ہر جاگہ کہ رو، ما دزبندی کناں وتی براتاں کہ ہر جاگہ وتی تپاکی ءَ برجاہ دارے، وتی اوپار ءَ گیشتر بکنے و مئے پہ دیم ءَ روگ ءِ واستہ مہر ءَ وتی سلاہ بکنے و اوپار ءَ دیما جنزان بکنے کہ بلکہ یک روچے ما مرادانی منزل ءَ سر بہ بیں۔ وژنام بات۔ باز مہربانی واجہ ہوت۔ داریں گوشداروکاں، مروچی ما ادا راسک ءَ آتکگیں واجہ شکاری ءِ وانینتگیں نودربرانی سند ءِ بہر ءَ ما واجہ برجان، واجہ پارئی ءَ بہر زرتہ تاکہ اے مئے وتی دیوان ءِ وشدلی آں تہا بہر بزیرین و وتی نودربرانی دلبڈی بدیں۔ ما مرچیگیں دیوان کہ دیت ما باز وش و وشدل بوتیں و انشاءاللہ مرچی اگاں دیوان ہمینچکیں، دیمترا دوہمینچک بی، سئیمینچک بی و ما امیدواریں کہ مئے اے جہد کامیاب بنت و دیما رواں۔ شمئے دعا مئے ہمراہ بہ بیت۔ منوار رواں استاد شکاری گورا بر چیزکے گپ کن یا نہ۔ استاد شکاری مئے ہمے وانینوک استاد، مئے استاد۔ سلام علیکم بکن۔ سلام، ڈڈے وش جوڑ بیتگے، اللہ شمارا وش و سلامت بکن۔ اے وہدی ما دیوان نشتگیں، بلوچی کلاس ہلاسی ءَ رند واجہاں کہ ہمے دیوانی جشن ءَ ایر کتگا، ہمے دیوان اللہ ءِ مہربانی ءَ چہ پہ وشی و وشدلی پہ سوبمندی آسر بیگا ایں و اے وہدی مئے گوں مزن نامیں استاداں ما نشتگیں، دنیگا دیوان وتی گڈسری حد ءَ رستہ و چد بعد انشاءاللہ ہلاس بی۔ و اے درگتا واجہ نمیران مبارک قاضی ءِ باروا ہم گپ جنگ بیتگ و آئی باروا شعر و لچہ گوشگ بیتگ۔ اللہ شمارا وش و سلامت بکن۔ منتوار۔ سلامت۔ رواں میر جان میر ءِ گورا۔ آ ہم انچش وانینوکی سیاہگ وانگا۔ میر جان، یوٹیوب ہم و کلب ہاؤس شنگ بیگیں تچکیا۔ سلام، دروت و درابات، پلیں دیوان، پلیں بیل و براہندگاں، برات و گوہاراں، ہر کجا ات شمارا شمئے کستر ءِ دروت سلام سر بباتیں۔ مروچی باز یک وشیں روچیں، وشیں دیوانیں۔ البت ما چو کمو پش کپتگیں و پہلی لوٹیں۔ منی وڑیں میرجان یا چشیں روچ، چشیں موہ، چشیں فرصت ہچبر بہر نہ بیتیں کہ من بیایاں یک نودربری ءَ کہ ماتی زبان ونتگ و در برتگ، من آئی ءِ مبارکبادی ءِ روچا برساں۔ اے پہ من یک وشحالی گپیں۔ سلامت و سوبمند بات ات۔ منتوار۔ مہربانی۔ کوہ تئی وابجاہ کہ باں آجوئی کئیت، سنگ سرے سرجاہ کہ باں آجوئی کئیت۔ چمی نودربراں راج دپتر کئے گوشی اے دوئیں نودربر جنکو۔ ہاں۔ اے نودربر نہ، اے انچو دیوان آتکیں، ما نودربر شتاں۔ دژمنوں بیگواہ بہ باں آجوئی کئیت۔ آجوئی جہد ءِ مسافر دیوان انگت دیما روگا ایں۔ آجوئی جہد ءِ مسافر راہیاں، ہر بلوچ یکجاہ۔ میر جان، میر جان، من گوشاں شمارا سلام بداں۔ میر جان، تو ہم سلام بدے، یوٹیوب و کلب ہاؤس شنگ بیگ۔ سلام و پر مہریں دروت و درہبات منی بلوچ راج، ہر جاگہ ءَ سبز و میزران بات و جہد بکنے وتی زبان ءَ زندگ بدارے و گوں وتی بلوچی زبان ءَ شمارا مہر ببی، وتی بلوچی زبان ءَ بوانت و بنویست۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔ منتوار، منتوار، منتوار۔ عبدالواحد وداری کہ شما زانتی، بہرحال یوٹیوب و کلب ہاؤس شنگ بیگیں۔ تو سلام علیکم ہم بکن۔ واجہ دروت و درابات۔ باز ہست۔ آؤ۔ منتواراں و دروت و درابات گوشاں درستیں دوست و برات و عزیزاں۔ ہر کجا ات گل و گنگلاں بات ات۔ و امیت انت کہ مرچیگیں مئے مراگش ءَ شما بہر زرتگ و گوش داشتگ و اے مئے مراگش کہ پہ درستانی واسطہ انت و ما امیت کناں شمارا اے مئے مراگش وش بیتا۔ منتوار آں شما۔ منتوار، منت۔ انچو دیما رواں واجہ مولا بخش رئیسی، مئے قدیمی و کوہنیں لبزانکی مردم۔ السلام علیکم، بس۔ واجہ جوڑ و ڈڈ و دراہ بات ئے، امید انت کہ ڈڈ و دراہ و سلامت بے۔ مانی ادا ساڑی ایں قاضی ءِ بیرانی ءِ درگت ءَ و آئی ءِ یاتگیری ءَ یا دیوان برجم دارگ بیتگ۔ دومی مزنیں وشیں گپ اش انت کہ ادا یک بلوچی کلاسے ہم پہ بلوچی سیاہگ ءِ وانینگ ءَ واجہ ایم شکاری ءَ برجم داشتگ و امید انت کہ اے بلوچی ءِ وانوک روچ در روچ گیشتر بیان باں و بلوچی میزران بیت۔ منتوار۔ منتوار، منتوار۔ ماسٹر رشید، من گمان کم مردم ہستے کہ مزانتی۔ دیرگیں ہمراہیں بلوچی زبان ءِ۔ آ ہم ادا ساڑی ایں۔ انشاءاللہ شمارا سلام علیکی کنت۔ دراہ بات ئے، دراہ بات ئے۔ باز وش ایں شمئے ادا بلوچی کلاسی پچ کتہ۔ مزنیں گپے، باز باز سمجھیں نا۔ شمئے باز باز مہربانی۔ مہربانی، سلامت، سلامت، سلامت۔ دیوان من گمان دیوان گڈی بہر ایں دگہ۔ ما اے ہنگ واہ رے واہ، واہ۔ منی پدریچ تو کریمہ کئے گوشی مرتا چراگے۔ کریمہ کئے گوشی مرتا چراگے، ہمک زاگے گمانے اندرائیں۔ واہ۔ او ہمے باندات پشت، ہمے باندات باپشتا زرینتگ۔ ہمے باندات باپشتا زرینتگ، زہیرانی تئی آسے تہائیں۔ واہ، واہ۔ او ما باندا باں کہ امروزا مباں دات۔ ما باندا باں کہ امروزا مباں دات، آزادی منی جارے دپائیں۔ ادا ہر چیز پہ چکاسا روائیں۔ چارے، چارے، چارے۔ من گمان طارق بوت درو زاننت۔ پجار ءِ محتاج نہ ایں، ادا دیوان ءَ ساڑی ایں، چہبار لبزانکی گل ءِ کارمستر ایں۔ سلامی دعائے یوٹیوب ہم شنگ بئیگ ءَ۔ دروت سلام، من باز وشحالاں۔ ادا دیوان ءِ تہا نشتگیں و یک جوانیں دیوانے بئیگ ءَ۔ سرباز ءَ راسک ءِ تہا و بلوچاں، سنگتاں ادا کلاس چہ آگے راست نویسی ءِ کلاس برجم داشتگ و آئی ہلاس بیتگ و نی گڈی ادا ما درو جم بیتگیں و واجہاں مراد بات داتا و یک جوانیں دیوانے انچوش مبارک، نمیرانیں مبارک قاضی ءِ یات زندگ دارگ بیتگ ادا و مئے شمئے درستانی ہم منت واریں۔ سلامت۔ دکتر ایوب مئے جارچین، جارچین، جارچین دکتر ایوب ایران نژاد، من گمان کسی نی آئی ءَ مزانتے۔ نو آ ہم شمارا سلام علیکی کنت۔ او دکتر ایوب یوٹیوب شنگ بئیگیں، کلب ہاؤس ہم شنگ بئیگیں۔ تو السلام علیکم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزیں دوست، اے وت مجری رادیو تلویزیون ہے دگہ۔ ما منتوار شیں شما بلوچی زبان ءِ وانوک و زانوک و دربروک ءَ۔ اللہ تبارک و تعالی شمارا حیا و غیرت و ایمان دات۔ بلوچی بوانیت، بلوچی بزانیت، بلوچی بنویسیت۔ بلوچی مئے وتی شہدیں زبان انت، بلوچی ہر بلوچ ءِ ننگ و نام انت، بلوچی چہ پت و ماتاں نشان انت، بلوچی وانگ لوٹی، بلوچی زانگ لوٹی، بلوچی مئے کوہسراں منتہ چو مرگاں رامگ لوٹی۔ امیت کنیں کہ مئے سواددار گیشتر بلوچی نیمگ بیاینت۔ امیت انت کہ پہ بلوچی وانگا یک نوکیں گام قدمے چست بکنن و وتی ہردگیں چوکانا لوگان تہا سرپدی بدن کہ دگہ امہ خالہ و دائی و عمو مکن انشاءاللہ۔ وتی بلوچی ناکو، ترو، تروزہگ اشان کارمرز کن کہ ثواب اے کار و شمئی زندگی شر کنوکیں۔ ہر کس وتی زند شر لوٹی وتی زبان دیمریا جہد بکن۔ منت وار۔ منت وار، منت وار۔ میر جان تران تمام بو، میر روگے۔ منتوار کہ سعد برجان، سعد برجان، او شما زانے کہ برجان چک و پیشین آپوار و لچکاری ایشان درست سوہو و پہتہ۔ پدا آئی معلم تو زانے پتی بوتہ، او دگہ لچکاری ہچ ما گوشت نکنی۔ شمارا سلام دعای کنت و پجاری وتی۔ دروت و درہبات سرجمیں دیوان، ہرچی کہ مئے توار ءَ گوش دارگا ایں، مدام شات و شاتکام باتے۔ درستاں چہ پیش مبارک قاضی ءِ اناگتیں بیرانی ءَ دلپدردی درشان کناں۔ درستیں قوم و راج و برات و گوارانی کرا سلامت و وژنام بات۔ من کاوڑ برجان، استاد برکت برجان ءِ چکاں، سلامت و وژنام بات۔ منتوار، دیوان نوں گوش دار۔ توار کئے بارے یا نہ؟ اسلم توار کئے؟ جی ہو، توار برابر ایں، واجہ پاری۔ او سر۔ بنگے موڑا کنت پر کیپیں بیگاہ ساچانا، شیکاں چانگلیت چانگر پاچیت چونیں انسانے۔ مہر ندنت بدنیت بدروئے کاپا کنت۔ مہر ندنت بدنیت بدروئے کاپا کنت، قہر تریت آدم ڈلا راشیت چونیں انسانے۔ تردیت دمکاں شہرے گوں داباں درد ودینیت۔ تردیت دمکاں شہرے گوں داباں درد ودینیت، گنوک مہرا بہت نساچیت چونیں انسانے۔ منتوار۔ توجہ، توجہ۔ واجہ غلام حسین چکی چاہت۔ واہ، واہ، واہ۔ جی، جی۔ خیر، ما وتی شعر وانت۔ بلے بلے۔ گپشاں کہ پیسرا ما دیستہ کہ آ نیمگے بلوچستان ءَ باز لبزانت سک باز کار کتا۔ پیسرا ما دیستہ کہ مئے آ نیم لبزانت سک باز کار بیتا، آ نیمگے بلوچستان ءَ۔ جی، جی۔ بلے چیزے موسم انت کہ ما اے نیمگا پیداکاں۔ او سنگتاں گندگا آں، چابہار سنگتاں، واجہ مولوی رسی صاحب، رسی صاحب، اے سنگتاں، جان میر صاحب۔ باز۔ ما اشاں گندگا ایں، لبزانت سک باز جہد کنگا، سک باز۔ اور ما گوں ارمان اشاں یک دعائی کنیں، مدام جنزان باتاں، پہ زبان سرا جہد بکناتاں۔ انچو۔ اور مدام دیما جنزان باتاں۔ انچو۔ بلوچ، بلوچستان، بلوچی زبان میزران باتاں۔ سلامت بات۔ اے ملکاں واجہانی وہدے کہ شعر شعاری بی، صندلی نی پہ نندگا۔ تو قربان شتا کیچا مگو می مردم کم۔ ہر کا وتی لوگ را را۔ شاک مئی لوگ کا ما اشکی مسیت کرنا۔ ما شپی تئی مہمان۔ اجازہ گرے شر، نہ گرے شر۔ ما تئی مہمان۔ دیوان کوٹیت نی واجگاپی، اگہ انشاءاللہ پدا ہما یکجا بیتیں، گڑا سنگتان، گڑا ما پدا دیوانے داریں گوں استاد عابد و استاد بہرجان و دگہ سنگتاں ادبی۔ بلے اگہ ہر یک شنگ شانگ بی، گڑا دگہ گپے۔ وش سلامت بات، اسلم جان دیوان بند نہ کن۔ باز وش، باز مہربانی واجہ پارئی، درستاں چہ مئے طرفا بگوش، واقعاً شمئے زحمتاں ستا کرزاں۔ من گڑا روم بند بکناں واجہ پارئی۔ ہمے شہرا۔ ہمے شہرا بلکیں بیتا، بلے پرے زداں نہ بیتا، ویر کنگ نہ بیتا۔ دراہیں جہان ءِ گوہر ءَ گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ باگ ءُ بہارانی بچار، کشت ءُ کشارانی بچار، چلنگ ءُ ہاتم ماڑیا، ساوٹ کنارانی بچار۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند پہ ماتانی گوران، برجاہی داریں سنگران، ما گوں وتی ایشی سران، گوں کوچگ ءُ کوہ ءُ زران۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ بے پہ مڑائی نوہتان، بندیں بلوچی سنتان، نیلیں ادا بے کنتان، ظلم ناراضیں چوہتان۔ دراہیں جہان ءِ گوہر انت گنجیں بلوچستان مئے، دنیا ءِ صد گنجیں دریں گنجیں بلوچستان مئے۔ سوگند بلوچی براتی ءِ،